وش اتکے۔ چوناہا منی جہد اش انت کہ ما شمارا یک نوکیں جہانے پیش بداراں۔ پمے ہاترا مروچی اولسٹورف فریڈوف پارک ءَ ما موجود ایں۔ بزاں کہ بلوچی ءَ اگاں ما ایشی ءَ بگیشیناں کہ دنیا ءِ مستریں پارک، گورستان یا قبرستان ءَ ما ساڑی ایں۔ اولسٹورف فریڈوف سک باز مزن انت و یک پارک قبرستانے۔ ایشی تہا راجدپتری آرٹ، بت، مونومنٹ موجود انت۔ اولی و دومی میان استمانی جنگ ءِ تہا مرتگیں فوجی و لس مہلوک ءِ گور و یاتگاراں شوہازیں۔ و آہانی بابت ءَ شمارا معلومداری دئیگ یک کسانیں کارے نہ، سک مزنیں کارے۔ پدا ہم جہدے کنیں۔ 1877 ءَ اولسٹورف قبرستان ہمبرگ ءَ کش و کر ءِ مہلوک و میان استمانی و ہرچ مذہب و قوم ءِ مردمانی ہاترا قائم کنگ بیتگ۔ اے مانش جاہ ءِ رقبہ کم و گیش 1000 ایکڑ انت۔ ایشی ءِ تہا 12 عبادت جاہ انت۔ گوں وتی کشک و دگاں 15 کلومیٹر دراجی ءِ ہمراہی ءَ کل کنگ ءِ جاگہ ہست انت۔ و اے مانش جاہ ءَ کم و گیش 15 لکھ مردم کل انت۔ ایشی تہا گاڑیانی ہاترا چار پترگ ءِ راہ انت و دو بس لائن پہ پبلک ٹرانسپورٹ ءِ ہاترا ہم ہست انت۔ و اے مانش جاہ ءَ 25 اسٹاپ ہستاں۔ اے تہنا یک مانش جاہے نہ انت، بلکہ سیل و گردگ ءِ ہاترا ہم کارمرز کنگ بیت۔ ایشی ءِ یاتگاری بت، میوزیم، اوٹگ و درچک و دار لائک ءِ چارگ انت۔ ہمک سال، ہمک دنیا ءِ جتا جتائیں ملکاں چہ کم و گیش 20 لکھ مردم اے مانش جاہ ءِ چارگ ءَ کاینت۔ اولسٹورف مانش جاہ پارک دنیا ءِ مستریں مانش جاہ پارک انت۔ بیایت شمارا ادا سیل دئیں۔ اولسٹورف مانش جاہ ءِ مین دفتر ءِ بلڈنگ ایش انت۔ اے مانش جاہ ءِ درہیں انتظاماں چاریت و ریکارڈاں ایر کنت۔ بلے بازیں مردمے وتی سیاد و وارثانی شک و گوراں وت چارگدار ہم کننت۔ Ich beschneide die Bäume. Die werden zu groß. Das sind Eiben. Die haben wir ganz klein gepflanzt und die müssen alle 2, 3 Jahre beschnitten werden. Die machen das auch, aber das kostet Geld. Ist besser und man hat mehr Kontakt zu den Eltern. Das ist für uns ziemlich weit entfernt. Wir wohnen ganz in Halstenbek, das ist Schleswig-Holstein. Und das ist schon eine ziemliche Tagesreise für uns, immer hierher zu kommen. Deswegen sind die jetzt auch schon so hoch geworden, die Bäume. Ich komme am Wochenende zu meinem Vater, Abbas Ibrahimi, hat hier gestorben, Kapelle 13. Jede Woche hier mache ich immer sauber, neue Blumen machen, alte Blumen raus, mache ich Kerze an und dann mache ich Bete für meinen Vater, weil mein Vater habe viel gelebt. Weil Vater ist zu wenig zu finden. Vater, Mutter ist eine gute Geschenk, Leute für Menschen. Muss man immer denken, muss immer begrüßen, zu ihnen gehen, besuchen. 1933 ءَ بگر داں 1945 ءَ نازی جرمنی ءَ وتی علاقہاں ابید یورپ ءِ بازیں قبضہ کتگیں ہند و دمگاں کم و گیش 1000 کانسنٹریشن کیمپ اڈ داتگ انت۔ اے کانسنٹریشن کیمپ و سب کیمپاں کم و گیش 17 لکھ قیدی رجسٹر کنگ بیتگ انت۔ تاں دومی میان استمانی جنگ ءِ ہلاسی ءَ اے کیمپانی تہا کم و گیش 10 لکھ مردم جنگ و کشگ بیتگ۔ اے یاتگاری پہ ہما کانسنٹریشن کیمپ و سب کیمپ ءَ مرتگیں مردمانی یات ءَ اڈ دئیگ بیتگ۔ ادا زالبولانی یک گلے ءَ سن 2000 ءَ یک گارڈنے پہ زالبولانی یاتگیری ءَ ہڈ داتگ۔ اولی میان استمانی جنگ ءَ بازیں کامن ویلتھ فورسز جنین و مردین جنگ بیتگاں۔ اشانی ریکارڈ ملٹری اتھارٹیز و کامریڈاں برجم کتگاں۔ ایشی ءَ چہ پد 1917 ءَ وار گریوز کمیشن ءَ اے ذمہ واری وتی کوپگاں زرتگ کہ مرتگیں مردمانی آفیشل ریکارڈ ہڈ دئیگ بہ بنت و آہانی گور و یاتگاری اڈ داتنت و اے جہد تنیا برجاہیں۔ انچوش کہ شما گندگا ئے کہ ادا اولی میان استمانی و دومی میان استمانی جنگا مرتگیں سولجرانی قبر و گور و شک ادا موجود انت۔ کامن ویلتھ آف نیشنز، 54 ممبر اسٹیٹس، برٹش امپائر ءِ گوستگیں وہدے 54 ممبر اسٹیٹس ءِ یک سیاسی گلے۔ مروچی ایشیا چہ شرتریں دگہ راہ نیست کہ انیگیں و آؤکیں وہدے مہلوکا اولی و دومی میان استمانی جنگا مرتگیں کامن ویلتھ سولجرانی بابتا سرپدی یے بدینت۔ 150 ملک و علاقہ، 23,000 ایکڑے سرا CWGC ءَ 17 لکھ جنین و مردین کامن ویلتھ کارندہانی گور و یاتگار ہڈ داتگ انت۔ وش نہاں جنگانی بدیں بولی، کئے وتی دوستیں مردماں رولی۔ اولی و دومی میان استمانی جنگاں لکاں مردم وتی ارجاں جتگ، بلے اگاں سیمی میان استمانی جنگ بنا بیت، گڑا آ جنگ ایٹمی جنگے بیت۔ اے زمینا کہ ما شما زند گوازینگ انت، پشت نہ کپیت، پرچا کہ بازیں چپرتیں ملکاں ہم ایٹم بمب اڈ کتگ۔ نیکیں واہگ پہ اے زمین ءِ ہمراہ انت، پرچا کہ مئے زمین ہم ہمے زمین ءِ بہر انت۔ زندے بیت پدا گندیں۔ سلامتی۔